شاگر فلمز یوٹیوب چینل کو سبسکرائب کرنا۔ اچھا امیر، بلے منا رد نہ دیئے۔ تئی سرا بھروسہ کتہ، ہچ کر منی اور تئی ہاں۔ انا رد نہ دی ترا بالکل، من تو دوئیں پجیا کامیاب بیں انشاءاللہ، اے چیزا بیگم بو۔ ادا چی رواں، اے مردمانی کرا وتی نشانے ہما جھنڈا زوراں، بالٹیلو چوٹاں زوراں، ٹھیک ہے؟ تو بیگم بو، من تو دوئیں کامیاب بیں اے رندا، تو چیا پریشان ئے؟ سلام علیکم۔ وعلیکم السلام۔ آتکہ جوڑ و وش ئے؟ خیر برابر، شکر۔ بری اے رندی شما ووٹ کدی؟ ووٹ کم لوٹی نو، نزدیک ایں۔ آو ہاں، آو۔ میں سارگی ووٹ بھی رضا کے ووٹ گا، اے رندگی بھی ووٹ رضا کے گا۔ بلے اے چکر میں نشان بدلی، ما و نا، اے چوٹ کتا۔ آو ہاں، بس بے فکر بو۔ بس مہربانی، پدا ما دشمن نیمگا کاہاں۔ صحیح وڑا انشاءاللہ۔ اجازت ہے۔ صحیح، مہربانی۔ ادا بابا، ہر وقت ووٹانی ٹیم ہمیں وڑے اڑو جنجالاں۔ ٹھیک ہے نا؟ تو بس ہچ مگوش۔ اللہ خیر کن، اے مئے مردم ٹہنگ گوں۔ تو انچو پریشان بوتاں ایک بار۔ ماسٹر! او ماسٹر! ماسٹر! او ماسٹر! ماسٹر! او ماسٹر! ماسٹر ہو گیا، ارے۔ کہتے ہیں، اللہ خیر تو کہتے ہیں۔ کئے؟ منو، میر مراد بخش منو۔ مراد بخش، مراد بخش۔ اوہو، میر تو ہے، ہاں؟ بلے، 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 بلے۔ ہاں، تو ہے، ہاں؟ بیجل ما پیدا کن ترا شرکیں مرچی۔ ہمیں کہ ووٹے ٹیم بھی شما کائے، ہاں؟ سلام۔ سلام۔ ماسٹر جوڑ بوتگے، ڈاڈے، طبیعت وشی، خیریت، جانا جوڑ۔ طبیعت وشی۔ ماسٹر دگہ جوڑ بوتگے، طبیعت وشی۔ ماسٹر دگہ تو جوڑ وشے؟ شکر میر تو وشے جوڑ۔ شکر وشے جا، تو دگہ جوڑ ڈاڈے۔ شکر الحمدللہ۔ من جندے رام، من کو بر چونے نہ پتر، شما خیریت کے؟ جیو ماسٹر، ما پتی چارگا اتکگاں۔ ہاں؟ ما و ڈڈ وش و برابر ہوں۔ بس ترا اللہ وش و ڈڈ بکن۔ ما اتکا تی چارگا، تو زانے در سال نو الیکشنانی ٹیم ایں۔ او ما چارے کاں ترا سلامی دیاں، یاد دیانی کناں۔ ای و میں جھنڈا ایں، پہچان ایں۔ او ای میں یک انتخابی نشان ایں، بالٹین ایں۔ اور دومی اش کہ ای چوٹ ہم میں انتخابی نشان ایں۔ او، ما قومی اوشتگاں۔ رزاق صوبہ ءَ اوشتگا ایں۔ ما دوئیناں احتیاط کتا۔ نو اے خاطر ما اتکاں، ما چار ترا سلام دیاں، ترا یاد دیانی کناں، تانکہ ووٹ ٹیم تو پدا بے حال مبے۔ چونیں پارٹی کہ جھنڈا سیاہیں و انتخابی نشان دو، یک چوٹی و یک بالٹی۔ گپ اش کہ اے ما کتا احتیاط۔ اچھا۔ نو اے خاطر مئے انتخابی نشان دوئیں نا، بلے چونکہ مئے احتیاط چلگا ایں، ہمے حسابا منی چیزی ووٹ آئی حسابا، آئی سر ببن تو آئی منا سر ببن۔ نو ما اتکاں اے خاطر تی چارگا، تی سلام و دعا، نو ما گوشاں کہ تو اے انتخابی نشان مارا گون ہاں، تی ذہنا بباں، تو ہو تی مردم مارا بے حال مکنے آ روچا۔ ما و نو ووٹے دیگے ہچ موڈا نہ ہوں۔ اچھا۔ تو زانے مئے وتی کاربار باز انگا کہ پریشانی باز آنا، مسئلہ مسائل باز ماسٹر آنا۔ بچا گپ اشی کہ ووٹ ہرابی چیزی نہیں۔ شما ووٹ دیے ما دیما کاں، ما پدا شمے مردم، شمے کاری چیزی کنا، روڈی، مسیتی، اسکولی، دگہ اسکالرشپ بی، کسانی ملازمت پوسٹ، پدا ما شمے جہد و جہدا کنگا۔ گپ ہویا چیز راستی میر۔ بلے۔ شما شر کتے انچو دور اتکے منی کرا۔ بلے جی ہو۔ ما شما بل نندن نے وڑا جاگیا۔ اے ما درس چین کہ تر و تاب کنا نا چکم کہ میتگا آ لیکن ما دیر نیت کو، سے مردم ٹیم کم میں نا۔ میر۔ جی۔ گپ اش کہ شما پیسرگیں بازاں۔ سمجھ گئے؟ آؤ۔ لین مارا بحال ایں 24 گھنٹہ، اے روڈ پکاں، اسپتال علاج شریں، اے آؤ۔ سجیں سہولت برابر ہیں۔ لوگ شما وتی، شما نندے ما شمارا چائے وارنی، باقی گیٹ پچے، ما ووٹ دیگے موڈا نہ۔ گوستگیں ٹائم ءَ مئے دست ءَ کمو کمی کوتاہی بوتگ، پرچا کہ تو زانے ضرورت باز بوتگاں، ما وشیں کہ ما نوک اتکگ اتوں، ما چیزے کار نزانت و کت نہ کتاں، بلے اے رندا انشاءاللہ کہ شما منا دیما بیارے و منی مستریں وعدہ اشیں کہ اے بارڈر ٹوکن چلگائیں، ایشیا ما ہفتگے سرا دو روچا بالکل فری کی، بغیر نوبتا ہرچ مردم وتی گاڑیاں برو، بے روزگاریں مردمانی واسطہ۔ دومی انشاءاللہ ہرچی کہ منی دستا بی، لین اے، روڈ اے، پکا اے، اسپتال اے، اے منی ذمہ داری ہم پہ شمے واسطہ۔ تئی گپ واجہ بجا ہاں۔ بالکل۔ تو وتی گپاں پہ جاگہ شر جنگا ئے۔ بالکل جی ہو۔ بلے منا ڈسٹرب مکنے، ما نو انچو ڈسٹرب ہوا۔ ما نہ لوٹی کہ شما منا گھنٹہ ڈسٹرب بکنے۔ اچھا۔ تو اے واجہ رضا کہ شمے احتیاط قائم بی، بالکل، مہربانی ما جی۔ ہمیں چیزیں لوٹی۔ جی ہو۔ باقی ما ڈسٹرب مکنے۔ او۔ بچا ماسٹر گوڑا گپ پیشیں کہ تو ناراض ہے، مارا الیکشن نزور ہے، ووٹ نہ دیے۔ ایشی کہ ما وجہ ہچ موٹر دیگہ وڑا نہ ہو۔ منی کرا وہ مطلب امید مکش ووٹے۔ بچا ماسٹر تو اگاں ووٹ نہ دیے تی باقی مردم پدا مارا نزوراں۔ تو کہ ناراض بے گپشی مے واسطہ نقصان ہے۔ باقی یک گپے من کنی۔ انو ترا ہر وڑی ضرورت ہے، سولری، بوری، آپی منا بگوش من تیار ہوں، الیکشن پیسر تی ای کاراں بھی مکنی۔ منی وجہ بور ہوں کلیئر ہے، منی سولر ہوں وہ زورتگا تنکا اللہ برکتی وہاں بکن۔ و باقی ایشی کہ ما وس ساریا اگر کسی ووٹ دم منی پارٹی چی بداں، بلے ما نہ دیں، ما ڈسٹرب مکنے۔ میر بلے بلے نے چون شدگے؟ تو صحیح گوشی وجہ۔ شما مکے برو بہترین انگا دگہ نیمگی۔ ماسٹر گڑا ما ترا اجازت کنا، بلے یک ٹیمے وتی ہم تی ملاقات یا سلام یا کائیں۔ ضرور، ضرور۔ مہربانی۔ وتی۔ شر، اجازت، اجازت۔ صحیح ماسٹر۔ گری دو مردم کوٹ گورا اتکا ہوٹل لوٹگا۔ آ یکی انتخابی نشان دستا کن کہ بالٹی چوڑ دستا اتکا لوگ پہ لوگیں ووٹ لوٹی۔ یہ ماسٹر مردم جن دنیا۔ اب ایشی کہ رات کے ووٹ لوٹگا۔ بچا عبدالرزاق زنے چونی؟ اے میں مخلوقات و مردمان ہچ قصور نہیں۔ اے غلطی میں وتی بوتگاں۔ اگر ہمیں مردم مارا مزور ما پدا ہمیں دست و دیم سے ابا مارا مجبوراً شانی منت گرگی، مارا رد دیگی، او برداشت کن، ایوڑیں گپ باز بی۔ اے ملامت نہ، 5 سال سرا ماشن لوگے پکا، ہاں؟ ایچ من اتکا میں کار گٹے نا۔ ماسٹر شاباشی، باز رندا ما شتگا، مارا چمپل و ایک جتا مردم۔ اودا روکی دلمراد لوگا۔ آنی بلائیں گروپ اچو میں وڑی تو۔ دلمراد مرچاں اچھے وقتی اتکا کس کس۔ ارے میں مراد کا کوٹی گورا تو میر میر کا لوگاں چکری ووٹ بوجی کہ منی کرا مرچی اتکی بیتی۔ ما یہ شاپ پچی مرچی۔ پنجواں کو بازار چکر لگا ووٹے واسطہ۔ یا مرچی بھی شر شروع نہیں۔ یہ چونے تو میں پیدا کی آلے گری۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈاڈے، طبیعت وشیں، خیریت، مردم جوڑ بوتگاں، شر ڈاڈے، طبیعت وشیں، حال احوال وشیں، اللہ وش وشے۔ خیریں وشے، جوڑے۔ اللہ تعالی وش بکن۔ بیا اگر میں چیزیں پکا کی بیا میں۔ آؤ، چیز کی پکا سائے گا نندن لے، اللہ ترا وش بکن۔ تقریباً واڑے یا یہ تی مردم۔ یہ چا قدیم منی مردم بوتگاں۔ یہ نا، اے انچیں مردماں چہ وقتا، ایشاں ہر وقتا وتی ووٹ مارا ابید کسا نہ داتا۔ ادا تو بچا مرچی چون بی، اے شریں مردمے بالکل۔ ادا ما دلجم ہوں۔ واجہ بیا بلے میں نندے۔ بس ما ترا باز تکلیف کو مارا۔ بیا، بیا، نندے، نندے۔ نندے، نندے۔ جی ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شما زانا اوشتے؟ نندے گو۔ بیا، بچکن بند ہے، جاگہ۔ مگرو رہی آپ کاری۔ آپ، آپ کاری میرے۔ خیر ہے۔ بند ہے، بند ہے، جاگہ وتی گئی۔ ناکو دگہ تو جوڑ وش بوتگے؟ دگہ شکریں وشیں۔ طبیعت وشیں، مردم عالم جوڑ وش بوتگاں تئی؟ دگہ شکریں وشیں، اللہ احسانیں، تو عالم بدے پہ ہیری مرچینگو۔ دگہ و خیریں، حال احوال وشاں، ما جی او پہ ہیری۔ زانے تو سرپدے نو الیکشن بوگاں۔ ما چارے کائیں، تو مئے وقتی مردمے ترا سلامی دیں۔ وقتی ہدیانی کہ الیکشن بارا تاکہ تئی ذہنا بہ بی۔ میری رندا تو پدا اوشتاتگے، تی نشان پدا مائیں۔ ما ہو کہ چیزی کار انگا پش کپتگ گوستی حکومت، ما لوٹے بہ کئیں نزانے اے روڈ اتنت تو اسپتال ہے۔ نو اے رندا انشاءاللہ چشم مدد تو تاوانا چی ما کہ بکٹی گڑا میں کارا مردم بکا میں ایمان مضبوط بی۔ و منی نشان اے رندا ہا نہ ایں۔ نشان اے رندا ما وتی مٹینتگاں۔ پرچا کہ اے رندا الیکشن چون کمکے گڑبڑیں۔ گیشتر سیاسی پارٹی گوں مردماں احتیاط کنگاں۔ و مان و عبدالرزاق ہم ہمے وڑا احتیاط کتا۔ مئے نشان اے رندا آ نہ انت تو مئے جھنڈا بھی بدلیں۔ اے رندا جھنڈا مئے سیاہیں و نشان یکی مئے و چوٹیں۔ تو زانے انچیں چیزی وقت و قدیم ہمے سالونکاں سوراں پادا کتا مئے دلا دوست بی چہ دلا در نے۔ دومی نشان مئے اے بالٹین نے۔ تو زانے بالٹین بھی ہمے وڑا مئے ضرورت توکا زندگی گوننگ و پسیلی ءَ چیزی ءَ، کنوری ءَ، آپی ءَ، بالٹی بلائیں چیزی پہ مئے واسطہ۔ نوں انچیں چیزاں اشاں مردم بے یار نہ کناں، مئے نشان اے رندا ہمیش اں انشاءاللہ۔ واجہ شاباش انت ترا، تو پدا دوبر اوشتاتگے، نوں بلوچی مئے چوٹ زرتا اور تو یک بالٹینے زرتا، شما بزاں احتیاط کتا، ہاں؟ جی ہو، ما چارگ ما چیزی کار انگا مئے پش کپتگاں۔ تو اے الیکشن ءَ انشاءاللہ شمئے مدد تا مردم کامیاب بہ بی۔ اے کار ءَ مردم ٹہینی کمکے کشادہی کیت نا۔ واجہ، اے تئی درائیں گپ وش اتاں، بلے تئی واسطہ۔ جی ہو۔ اے 5 سال ءَ تو کجا بوتگے؟ مرچی کہ نوں 5، 6 روچ بچتا الیکشن ءَ، نوں تو اتکگے منی دروازگ ءِ دپا، مرچی تو ادا نشتگے، منی چٹائی ءِ سرا نشتگے۔ ساری ءَ زاناں ترا منی یاد نہ کپتا۔ نوں پشل مبو، نوں وتی ایداں سپا مکن۔ تو اگاں اے پنچیں سالاں اے روڈ شر بکتیناں، اسپتال شر بکتیناں، اے گریبے لوگ ءِ دپا ہما دمے بیتکیناں، اے گریبے دردار تو دردے بزرتیں، وتی کوپگا ببستیں۔ مرچی ترا اوٹے ادا لوگ پہ لوگ آگے ضرورت نیا، بازار پہ بازار، میتگ پہ میتگ ترا چکرگے ضرورت نیا۔ انشاءاللہ ما وا اتکگتاں تئی میتگا، ہمودا وا اتکگتاں تئی اوٹا را داتگا۔ مرچی تو منی کرا نیتکگتے، تو وتی قوما بزور بیا اوٹ بدے۔ ترا بلائیں اشتری پالامی سرا انت، پورا رد کتا اتکگے۔ تو ایشی ترا گرم و سرد نے، بختاور گرم تئی دلا توسی۔ اوٹے، تو اوٹے باز گپ کو، تو باز گپ کو، نوں منی گپاں شری سرا بلے گوش بدار۔ گرم ادا اتکا، سردی بوتا، اے بلائیں اور و جمر بوتگاں، آر بوتگاں، ادا مئے پسیل کپتگاں، ادا مئے لوگ کپتگاں، ادا مئے روچانی سرا بوتگاں۔ تو گار بوتگے۔ مرچی کہ اوٹے گیں، واہ بھئی، زر بلائیں چیزے۔ مرچی ترا زرے گژنگی ءَ جتا تو کہ پدا مئے پادانی چیلا تو کپگا ئے۔ مرچی تو مئے اسیر سرا نندگا ئے۔ ہما روچا کہ ما اتکوں تئی ملگا، منی چک بیمار ءَ، منی کرا ہچے گنجائش نیست کہ من وتی چکا بریں کراچی۔ تئی ہمے دپ ءِ بٹوار و چمچاں زانے من چے گو؟ واجہ واب انت۔ من دگہ ہپتگے بعد اتکوں۔ پدا گوشی واجہ شتا کوئٹہ۔ مرچی کہ ترا اوٹے بوا گپتا تو گنے منی لوگ گنج بازار اتکو چون در گیتکا۔ شما باید کہ نوں اوٹے واسطہ مئے گریبانی لوگ ءِ دپا میائے۔ 5 سال شما مئے واسطہ کار نہ کپی۔ ہمے ٹیم بھی نوں شما دور بستگاں پیداک مئے گریبانی واسطہ۔ نوں واجہ میائے، مئے کرا اوٹے، ما وتی دست بستگاں، مئے کرا اوٹاں میائے، مئے کرا ہرچی شمارا کنگی انت، شما برے وتی الیکشن ءَ وتی پارٹی ہم بکنے، مئے گریبانی لوگاں، مئے دگہ واسطہ شمئے لوگاں، شما دگہ واسطہ شمئے برات ءَ، بلے مئے اوٹ ءِ نام ءَ مئے کرا میائے۔ بچار چہ چیزے غلطی چہ ما بوتا، ما وتی غلطی ءَ مناں، بلے گپ چہ ٹیم کم بوتا، مردمانی آبادی و تعداد باز انت، ہرچ علاقہ ہرچ کار جلدی بوت نہ کناں۔ و اے رندا کہ دوبارہ ما اتکوں، شمئے مدد ءَ چہ انشاءاللہ پدا کس اے وڑیں گلہ و شکایت نہ کنت۔ نوکری شمارا ہم من دئیں۔ اے بے روزگاری ءَ منا ہوں سک پریشان کتگ۔ ہرچ وڑیں گپے کہ شما گوشئے، ما شمئے واسطہ حاضر آں۔ باقی ما و آخر ترا نوشی مردم ترا چیا گوشتہ واجہ میٹنگ ءَ، چا انچیں ٹیم بوتگاں، مئے میٹنگ ہوں بوتگاں۔ و برے برے ڈنی کار مئے تہا کپتگاں۔ ما ہمے پریشانی ءَ تو تاگے تہا بوتگاں۔ واجہ اللہ بچا، 5 سال زاناں 5 روچیں۔ دگہ روچ ما گشت تو سالی سرا، ماہی سرا بیتکینے ادا عوام کرا و تو وتی عرض پیش کتینا کہ منا اے پنڈگ نہ رسگا، اے دگہ چیز، اے عوام پوشا کہ واجہ مئے چارگا ات، مئے دیمے اوٹا دیں، دیمے واسطہ مئے چیزی کن۔ بلے انا، پنچیں سال تو گوازینتاں، ہمے کہ اوٹے نوں یا ماہے بچے یا 20 روچ بچے، نوں واجہ پیداکیں، نوں واجہ استقبالا بروئے، ہما کہ چمچہاں آ رواں، گریب ادا کپتگاں۔ آ واجہ کیتیں، واجہ بھی استقبال ءَ بروئے۔ اے باریا منی گپ اولے گتاں، اوٹے باریا منی سرا بسندے یا منی پاداں بگڈے، ما ادا اوٹے دیگا نیائیں، منی گپ یکے، بلوچ زبان یک بری بی۔ واجہ برو، اوٹ من نہ دئی۔ تو کمکی واجہ منی گپا گوش کن۔ تئی ڈھائیں گپ منا چو تیرے گا تورگاں۔ آدگہ تیرے گا بتورا۔ یقین بکن، اے چیزا چہ منا احساس بوگا ایں، بلے چیزی گپ اشیں کہ مئے دستا نہ بوتگاں۔ و اے رندا کہ میں اتکوں، اے منی زبان ایں، اے وڑیں گپ پدا نہ بی۔ اے رندا من انگا چانسے بدے۔ من پہ امیدے اتکوں، انچو کہ تو گوشے بلوچ پہ زبان، پہ بلوچی، واجہ من تئی لوگا اتکوں، مردمے کہ مردمے لوگا کے، گڑا مردم مجبور بی۔ واجہ تو کہ ابرے کہ جلا کپی، آ پدا چنگ نہ بی۔ من وتی زبان ءَ چیا گپے کشے، آ کول کن، من وتی سجہیں پارٹی ءَ را وتی قوم ءَ را گوشتا، نوں آ انشاءاللہ اوٹانے آں، ما اوٹانے آں، نوں اوٹ بس ادا چہ ختم ایں انشاءاللہ۔ تو گپا گوش کن۔ تو چہ قدیمہ مئے مردم بوتگے، تو انو تو بگوش تئی مسئلہ چی، پریشانی ما انو حل کی چہ اوٹا پیسر۔ من مردم بوتگوں، من نگوشی من تئی مردم نہ بوتگوں۔ بالکل۔ بلے نوں من تئی مردم نہ اوں۔ نہ ما سولر لوٹیں، نہ ما بور لوٹیں، نہ ما ٹوکن لوٹی، نہ دگہ ما سیاسی فنڈ تی ترا چہ لوٹی، نہ ترا چہ ما زر لوٹی۔ ما بس ترا چہ ہمے لوٹی کہ ترا ما ووٹ نہ دئیں۔ تو منی گپا گوش۔ ووٹے باریا تی آ گیٹ ایں، تو ہما گیٹ انچ اتکگے، ہما گیٹ شت کنے۔ تو منی گپا گوش کن، ما بابا آ ہرچی غلطی بوتہ، نوں اے غلطی نہ باں۔ ما اے رندا کہ اتکوں، یقین بکن، نوکری۔ سلام بدیں شمئے نوکریانا، شمئے پنڈانا۔ شمئے شومیا، شما وتیاں لگائینے، مئے غریب بزگاں۔ شما بروئے، اگاں شما راہ بدئے ما۔ ما گوشاں باید تو ناراض مہ بوتینے۔ خیر، انوں ما رواں۔ بلے پدا تئی چارگا ما ٹیمے کائیں۔ ناکو تو باید ناراض مہ بوتینے، ما پدا انشاءاللہ تئی چارگا کاں۔ شر یک بری اجازت ہے۔ وتی راہ پچیں آئیں۔ شمارا مچی کلام نہ جاں۔ شما مچی بروئے اجاگہ بازار بے عزت بے۔ شما دست گوں منی گما مان کتا، شما منی کہ کار نہ کتا، ہما ٹیمبا مچی منی اے حال بو۔ من انشاءاللہ ما یک مردمان سجنان گوشت شمارا مچی سیاہ مارے ووٹ۔ شما یات کنے کہ غریب کارا نہ کنے، شما غریب ووٹانی سرا دیما روئے، شما غریب۔